السلام علیکم، من واحد دوست اور شما چارگا ات توجیل نظر آباد یوٹیوب چینل ءَ۔ او مرچی ما اتکگیں یک پکنکی پروگرامے مئے سنگتاں داتگا۔ او ای پکنکی پروگرام چش بوتا کہ نعیم بلوچ مئے سنگت کہ آ ٹیم اتکگا چہ بارنا چہ ما آئی ہما گوکے پکنک ہم ما کتگا شما دیتگا۔ او مرچی ای پکنک ما جوڑ کتا مئے سنگتا مشترکی پکنکے کہ آئی الوداع پارٹی ما آئی داتا۔ کہ آ نوں سلامتی ایشی وتی چھٹی خلاص کتگاں تو پدا روگاں پہ دیپ بارنا۔ نوں ہمے درگتا ما اتکگیں مرچی ادا ای تکش نیمگا، اے تکش نہیں بلکہ سوری، ای ہمے گدائی کہور، گدائی کہور ما اتکگیں مرچی ما پروگرامے کنگا ایں، پکنکی کنگا ایں۔ او ما لوٹیں شما ہم مئے پکنکا ہور بہ بے گوں، انچو کہ پیسرا شما ہور بوتگے گوں، ما ہم پدا لوٹیں کہ شما ہم مئے پکنکا ہور بہ بے گوں۔ او انچو کہ ما انجوائے کنگا ایں، ترگا ایں، او پکنک کنگا ایں، او شما مئے ہوریا ہم پکنک بکنے گوں۔ او بیائے شما، چونکہ شما پشتا گندگا مئے سنگت درست کارا ہاں، وتی کارا مصروف ہاں۔ او نوں ما شمارا ہم پیش داریں پدا دیما کہ ما پس شم بنائینتگ، چہ وڑا بنائینتگ۔ او انچو کہ شمارا پیش داریں کہ عتیق صاحب آئی مسالہ جنگا ایں او ڈولدار کنگا ایں۔ او شمارا ایشی ہم پیش داریں۔ او پدا چہ وڑا یا آسے توکا کن تو لوگے چیرا کن بنائینی۔ انو ما مکملیں ہما پسے جندا یعنی ہما لوگے چیرا بنائینگا ایں۔ او اولی چکری ما پسے جندا بنائینگا، بنائینتگ، بلے ما یعنی الگ الگ طریقہ بنائینتگ، یا دستی پادی چیزی کتگ نا۔ بلے نو اولی چکر کہ آ پسے مکمل جند ما لوگے چیرے کنگے کوشش کنگا، انشاءاللہ شمارا ہم پیش داریں ما چہ وڑا لوگی چیرے کنیں او چہ وڑا آئی مسالہ و واد و بگر بدار کنیں، بیا شمارا پیش داریں دیما۔ گلیں چاروکاں، انچو کہ شما دی کہ ما ای پس ما چتو بنائیں تو عتیق صاحبہ مسالہ وغیرہ کو تو لوگی چیرا دا۔ او ای مکمل پسیں لوگے چیرا انت فی الحال کہ ما پیسرا مطلب پاد دست ما دور کتگاں، الگ یعنی پاد بنائینتگاں یا دست بنائینتگاں، آئی جند پدا دگہ طریقے بنائینتا یا کڑائی کتا یا مطلب بٹ توکا مکس کتا، یک طریقے کتا۔ ای رندا نا، ای رندا ما مکملیں پسے جند ما برتگ و ہمیشہ توکا کتا، صرف ہما توکے ما کچرا مچرا کشتگاں، روت وغیرہ، و باقی ایش چیرا کتگ لوگے گا۔ نو ای لوگے چیرا ایں، نو تقریباً گھنٹہ یا برز نے، او تقریباً گھنٹہ نیمی اندازہ بیتے۔ نو ایشی پدا ہر ٹیم کہ ما در کنیں، فی الحال ما در نہ کتا، نو ما نچارتا چطور ایں، چطور نہیں۔ نو ہما ٹیم در کنیں ہم شمارا پیش داریں کہ واقعی ای مئے طریقہ صحیح بوتا یا خراب بوتا۔ آخر رندا زانگ بی، فی الحال ما ہم نہ زانیں۔ او ایشی چی بعد ہم ما شمارا ہم دگہ ہم پیش داریں۔ او مئے سنگت انجوائے کنگا پشتا، او آدم کیمرہ مین پشتا کہ مئے سنگت دومی گروپ نشتا، خیر مئے گروپ یکیں توجیل گروپ ایں، او نشتا پتائی لیبا ایں و ٹیم پاس کنگا ایں تاکہ ای ببنی تیار بی بی، او بچک ہم پارک باں، شمارا بریں او داؤں کمکی شمارا پیش داریں او شما ہم بچارے۔ گلیں چاروکاں، چونکہ شما دیستگ ما اودا شمارا گوشتگ کہ نی ہما کیمرہ پشتا مئے سنگت نشتگ پتائی ایں، تاکہ ما ای دیم ترا اتکیں شما ہم بگندے کہ کیکایا نشتگاں۔ او من خیال ءَ ایشاں شما شری سرا زانے کیکایا نشتگاں کہ پرچہ ما ہر ٹیم مئے سنگت و مئے ہمراہ و اسلم عثمان و دپچ دی پہ دیما و پتائی لیبا ہاں و بچک انجوائے کنگا سنگت تاکہ مئے ہما گوشت کہ تیار بی لوگے چیرے و مئے چاول ہم پریں، چاول تیار بی چاول دیگا چی۔ و بچک ہما سنگت مئے نشتگاں تو پتائی لیباں و ٹیم پاس کنگا و شما ہم بچارے تاکہ ہمے چینا شما چارگا شما ہم ٹیم پاس بوگا، ما ادا پتائی و گپایاں ٹیم پاس بوگا و ما لوٹیں کہ شما ہم مئے گوما انجوائے بکنے۔ ما مزید شمارا شرترین جاگہ و شرترین لوکیشن ہمے چین توکا پیش داریں و شمارا وتی ہما پکنک طریقہ پیش داریں، ما چہ وڑا ای پکنک بنائیں، چہ وڑا ما ای پس ما بنائیں، ای درستاں شمارا انشاءاللہ شمارا یعنی وقفہ وقفہ پیش داران کنیں و مئے ہمراہداری ہم بکنیں۔ منتوار۔ اچھا، گلیں چاروکاں، نوں ہمیش کہ ای لوئیگا چست کنگا، شما ہم بچارے، ما ہم چاریں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، ماشاءاللہ، زبردست بنتا، انچو کہ شما گندگا ہے کہ ایشیا انو من دست بجیں، بلکہ شاید انچو بی کہ ای ہم ایم اڈ جدا بی تو گوشت جدا بی۔ ای مکمل ای پسیں کہ ای ما لوئیگے چیرا داتگا۔ گلیں چاروکاں، شما انچو کہ دی ما ای لوئیگ چست کو تو ای کجا حالت توکا ایں، شما وت ہم گندگا ہے۔ او منی خیالا ای انچو بنتا، بالکل دل تباہ بنتا، گو ہمیں وڑا خیر ما لوٹتا کہ ببنی۔ تقریباً ہمے وڑا بنتا۔ او عتیق صاحب شے چست کنگا ایں۔ او چست کنگا چی ہم زانگ بی کہ باریں اے چطور ایں۔ اے عتیق صاحب ادا چیزی دستا کن چو ترا سوچی گرمیں۔ گلیں چاروکاں، انچو کہ شما دی کہ ما اے گوشت در کو چہ آس ءِ توکا، او سنگت نشتگاں، ہمیشی دیوان کتگ و اشی منی پشت شما گندگا اے، ہمیشی ورگا انت و ما نوں سبارگے ٹیم کتگ، نوں ما سوتی سبارگا ایں۔ او سنگت و انجوائے کنگا، او شما و بچارے تو انجوائے بکنے۔ او خیر، شما بغیر چارگا دگہ ہچ کت نہ کنے، شما وارت نہ کنے، ما شما معافی لوٹی۔ بلے ایشی کہ ورنے ما شما بچارے او ایشی بارہ مارا کمنٹس ہم بدیے کہ مئے ای گوشت پس چون بنتا، شمارا ای طریقہ بنائینگا دوست بو، دوست نہ بو۔ او المی یعنی کمنٹس مارا لازم بدے کہ ما شما کمنٹس آنی چاروکے کہ ما شمارا چی سر سوج لوٹیں او مئے ای پروگرام چطور روگا ہاں، چطور ہاں، و شمارا دوست بوگا نہ بوگا، اشتوکا کمی گیشی ہستے، شما بالکل مارا گوشت کنے، ما ہمے وجہ شمارا پیش دارینیں کہ مارا ایشی توکا کمی ہرچی ہستے مارا بگوشینی۔ شمئے کرا ای کمی ہستے، ما کمی کوشش کنے پورا کنے۔ او مئے سنگت نشتگاں۔ او من خیال ما زیادہ گپ بجیں، ما ہم پشکپی ورگا۔ او پرچہ کہ ما سک دوست بوگا ایں۔ گلیں چاروکاں، ما ہمشی شمارا پیش داشت و آ سائیکل پروانے۔ شما ہم چارے، ما وتی ورگ وارت سبارے کو، ما نی سبارگا چی رند ما جست کنیں طارق جان کہ مئے پکنکا ہور بوتگ گوں۔ بے ما جست کنیں آئی پکنک چون لگے تو ای جاگہ ہمیں گوشت پس کہ وارتے ای چون لگتے۔ طارق جان، ای گوشت ما بنائیتگا، مرچی مکمل پس ما لوگے چیرا داتگا، تو ودی کہ چون وش طریقہ بنائیتگا۔ او ای ورگا ہوں انچو وش ء نہ گندگا چی وش ء؟ نہ، باز ماشاءاللہ وش ء زبردست ء۔ انچو گندگا ڈولدار ء، چو ورگا ہوں باز وش ء۔ زبردست۔ او ای انچو بنتگا کہ مرچی ما انچو وارت مکمل سجیں پس ہلے کہ ما نوں شمارا پیش بدارے چی بچتا۔ مطلب شی ہچ نہ بچتا۔ او ترا ای پکنک چون لگے؟ پکنک انجوائے کو؟ باز زبردست انجوائے ما کتا مرچی ماشاءاللہ۔ ٹیٹ انجوائے کتا؟ ٹیٹ چکر تگے، ٹیٹ وارتا سیرا برابر ہیں۔ انتو سر گپتگے انشاءاللہ۔ ما بس انشاءاللہ تیاری کتا نوں، باقی سنگت نشتگاں۔ چائے وراں پتائی کناں، من و حاجی صاحب پدا روگا انشاءاللہ۔ حاجی پدا درکائے۔ اوکے، ما دوئیں دکاندار ہیں نا، اشتاپی ہیں۔ ہاں، بالکل۔ جی۔ اے پکنک زندگی ءِ یادگار تریں پکنک انت کہ شمار کنگ بی۔ کجام وڑا حاجی تو مارا ہم سمجھائیں، او مئے چاروکاں ہم سمجھائیں چے وڑا؟ یہ خاص کر گوشتا کشتا۔ اچھا، چے دوس پک مشینی کباب یا۔ دوس کباب۔ اسپیشل۔ ہوا، ہوا، باز زبردست۔ مرچی آورتگ سنگت ما چارے ورگ دیر تیار بی۔ کمو دلگوش میں دپا سرینو۔ آرگ چی آرگ بوتگ؟ نا آرگ بیو؟ علینی آرگ بوتگ۔ علینی آرگ بوتگ۔ اچھا، زبردستی علینی بوتگ ما وارتگ، ہاں؟ ما ون نہ چی ہم۔ شر، اللہ ما یارے۔ او گلیں چاروکاں چک شما چارے مئے سنگت ہمیشی پہ دلمانگا نوں بازار نیمگا ہمیشی تش تش روان ء۔ اے ہرچی کہ پیسر در کر رو، اے کارباری ماشاءاللہ مردماں دکانداراں کہ آ کمکے چہ مارا چہ پیسر تر رواں و وتی ہرچی وتی دکان ء وتی کاربار ء مصروف بیت و دنیا روچ برزیں و ملیں، ہمیشہ عصر نماز انوں ما ونتا و ما ہم کمکے جلیں شمارا، ما داریں ہم شمارا کمکے مارا ہم بچارے و مئے جاگہ بچارے و پکنک پوائنٹ ایش وغیرہ ایشاں بچارے۔ و ما کہ سر گریں، انوں شمارا پدا ما حال دیں کجام ٹیم ما سر گریں۔ و منی آ پشت نیمگا، آ کیمرہ مین پشت نیمگا نشتہ، کمکے کیمرہ مین بیا تچکے ترینے کہ ناکو دپچ، ناکو دپچ، ناکو دپچ چی کنگا ایں؟ ناکو دپچ مرچی چائے بنائینگا ایں۔ کجا چائے؟ آجی وڑا دوست چائے اگا نا؟ اچھا، چا بنائینتا گو ہمشی روگا ایں۔ ماشاءاللہ ناکو دپچ۔ چے کبارا، چے کبارا، ناکو دپچ کوکارا ایں۔ او اے شیری چائے بنائینتگ کہ شیر باز اتاں۔ او شیر کمکے سر اتک۔ مئے سنگتاں چا خیر سیاہیں چا وشتر بی، چموسا جستاں کہ پرچہ سیاہیں چائے نہ بنائینتا، مئے کرا شیر باز سر اتکگا۔ ناکو دپچا گو کہ شیر سر اتکگا، ما چائے بنائینیں، مگو بنائیں۔ او اے مئے سنگتاں نشتگاں تو دیوان کتا، نو چاواری کناں تو نشتگاں گپ جناں تو پدا گڑا ما جلاد بیں انشاءاللہ بازار نیمگا۔ گلیں چاروکاں، چو شما چہ پیسرا چہ دیستگ کہ ما وتی پکنک نوں تقریباً ہما آخری مرحلہ تک رسینتگ۔ او ما نوں دلمانگیں کہ نوں ما اے چن لانچ بکنیں کلو مردمانیگا کہ نوں روچ ہم خلاص ایں، نوں آخری رستہ۔ او ایشیا چی آخر گپ ہمیش بی کہ ما نوں میکا دیگاں اسلم عثمان صاحبا کہ کہ آ شمارا گوشیت گوں ایدے بارہ و پکنک بارہ، یہ پکنک چون لگے۔ و من نیمگا شمارا پر مہریں سلام۔ و اے چینل ءَ شما بچارے، سبسکرائب بکنے، کمنٹس بکنے۔ و واجہ اسلم عثمان صاحب، اسلم صاحب، اچھا تو سنگتاں درستی وتی پکنک بارہ ءَ سمجھائین و کجام وڑا پکنک بوتا و ترا ہرچی کلائی چیزی دیگے سنگتاں بدے۔ منی کلا دگہ نہیں، اگر سنگتے مارا پسے داں و ما تیار ہیں ورگے، کجام بھی سنگتے، فی الحال منی کلا ہمیشہ۔ باقی اے پکنک بوتا کہ نعیم صاحب چہ مسقط آتکگا، ہمیں کجام سنگتے بار بار نہ ببخشے۔ مئے کجام سنگتے کلیجاں کہ استاں، کلیجاناں وھدے کہ ادا کایاں، آیانی ویسے آودا کہ مئے یوٹیوب چینل ءَ پکنک چیز کہ ایر باں، آ ما پکنکاں کہ رویں، آ کلیج سنگت چارانتے، وتی دل ءَ ملا فیصلہ کناں کہ ما کائیں، اے سنگت گدائی کور اشتا، ما پلان جاگہ رہیں، پلان جاگہ رہیں۔ باقی نعیم کہ اے ٹیم ءَ بارنا ءَ ہمودا چہ سنگتانی گوں رابطہ کتگ، بوتگیں و بوتگیں، اے چکر ءَ کہیں نہ بوتگیں بھی۔ آ اتکگا واقعی نہ بوتگیں کتگ تے کہ مارا گوکے داتگ تے کہ ما شتیں پکنک ءَ کسرا شتگ اتیں اودا۔ باقی سنگتاں ہم ویڈیو بوتا دیستگا۔ و باقی انو نعیم صاحب روگی نو آئی چھٹی تقریباً خلاص آں۔ میں ہمیشی کہ سنگتے کیتیں شروع شروع تا کہ آتک آئی اگاں 10، 20 ہزار کلدار گوں ما وتی پکنک ءَ ملا گرنے کہ رندا روگ ٹیم لات بانا۔ پدا ما وتی پکنک ءَ کہ میں گروپ استے توجیل سنگت ما روگ ٹیم یا الوداعی پارٹی دیے۔ مرچی نعیم الوداعی پارٹی بوتا، سنگتاں پسے زرتا، نعیم یوسف بزاں دعوت کنگا روگے گا، باقی نعیم نو روگی۔ باقی نو ہما سنگت، منی پیغام ہما سنگتانی واسطہ ہیں کہ آؤکاں، خاص کر لہتیں سنگت سک ڈنڈاں کہ آ بیایاں، آ ملا وتی جانا پشتا ٹپرے۔ لہتیں سنگت و سک ڈنڈاں، باقی آ بیایاں، باقی جی سنگت کہ کایاں والا وتی تیاریاں بکناں۔ باقی مئے گروپ کہ ہستیں، مئے گروپ سنگت یعنی کسانیں کسانیں ہما خوشی رسیتے، کسانیں کسانیں گپے سرا ما کدی نیم سیر گوشتیں، کدی مارا پائے گوشتیں، کدی اشکیں شیرے گو ما کائیں چکریا۔ باقی انو فی الحال کوہ آدگے سائیڈ بنداں، روگے اجازت نیستیں۔ اے سائیڈ کہ ہستیں ما ادا کہ کائیں اے فی الحال پچیں۔ ما اے سائیڈ ءَ چارگائیں، ادا یعنی سنگت اے گدائی کوریں، ادا پیسرا بلائیں کورے بوتا اے سائیڈ ءَ، انو آ کور جند کپتا بوتا۔ باقی ادا انو آپ ہستیں، ادا فیملی ہم کہتے ہیں، روائیں، ماشاءاللہ شکاریں، پکنک ءَ یک گروپے نہ، بلکہ ادا تو کائے آ سائیڈ ءَ گروپے نشتا، آ سائیڈ ءَ گروپے نشتا۔ باقی من اسلم عثمان توجیل صدر بایستے، منی نیمگا منی پلیں چار گلیں چاروک ہرچی مارا یوٹیوب چینل ءَ چارگایاں، آیاں پر مہریں سلام برسی۔ و مئے چینل ءَ کہ شما چارگائے، ایشی سبسکرائب بکنے، لائک بکنے، شیئر بکنے، وتی کامنٹساں خاص کر مارا بدیے کہ ما یعنی چی بہتری بیاریں۔ مئے ویڈیو کسانیں کسانیں پکنک ہستاں یا کہ فلم ہستاں، ناکو دپچ و ناکو رحمتے۔ باقی یعنی چی کامنٹ شما مارا دیگ لوٹے، وتی کامنٹساں لازم مارا بدیے۔